дар шаҳри Турсунзода аз ҷониби Кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар бораи мудофиаи гражданӣ, ҳифзи аҳолӣ ва ҳудуд аз ҳолатҳои фавқулодаи хусусияти табиӣ ва техногенӣ дошта ва нақша чорабиниҳои ҷумҳурии Тоҷикистон оид ба ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ гузаронида шуд. даври амалии машқи мудофиаи гражданӣ дар маркази шаҳр субҳи барвақт оғоз гардида, дар он кормандони идора ва сохторҳои гуногун иштирок намуданд. дар оғоз роҳбарони ҳамаи сохторҳо оид ба омодагӣ гузарондани машқи низомӣ гузориш дода, аз ҷониби намояндагони Кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва ситоди шаҳрӣ доир ба мудофиаи гражданӣ дар назди зергурӯҳҳо вазифаҳои мушаххас гузошта шуд. дар баробари кормандони касбу кори гуногуни шаҳри Турсунзода техникаҳои зарурӣ низ омода гарда буд. باید قید نمود که مشق مکمل مدافع گرجنی در حدود ناحیه ترسانزاده و در مجموع در جمهوری تاجیکستان در 25 سال اخیر بار اول شده ایستاده است و امروز تمام قوا و واسطه هایی که در ناحیه ترسانزاده هستند آنها جلب گشتند و مشق امروزه آن هدفهایی که در پیش گذاشته بود آن را نایل گشت. شهر ترسانزاده از سبیانی که نزد سرحدی می باشند برای آماده بودن برای برطرف نمودن حادثه های طبیعی که در حدود مرز شدنش احتمال هست باید که آماده باشد. برای همین این گونه مشق پیوسته برگزار می شود و این یکمین چاره‌بینی که شده گذشت به هدف خود نایل گشت. در قسمت دوم چاره‌بینی با اشتراک فعال سربازان و افسران قسم‌های حربی و اهالی حالت دستگیر نمودن تروریستان، به‌ضرر کردن مینه در پل‌ها، رهایی کردن اسیران و حالت جنگی با گزاردن عملیات‌ها نشان داده شد. رفتی چاره‌بینی مذکور معین نمود که آمادگی کارخانه و تشکیلات حدود شهر ترسونزاده اوید به حالت‌های فوق‌العاده و مدافع گرجدنی در سطح ضروری قرار دارد. موافق اطلاع مسئولین برگزاری چنین مشق‌ها بر نفع کار بوده، مؤسسه و تشکیلات و کارخانه‌ها را برای پیشگیری هر گونه حالت فوق‌العاده آماده می‌سازد. در قسمت جنبستی مشق مدافع گرجدنی با ساختارهای فعال، افتخارنامه کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدنی نزد حکومت جمهوری تاجیکستان و سپاسنامه مقامات اجرایی حکومت دولتی شهر ترسونزاده سپرده شد.